Honoré aujourd'hui, une bonne surprise par la visite de l'association FACE Tunisie qui nous a honorés par un don pour le centre. Et le centre, comme vous le savez, c'est un centre qui existe dans une situation qui est relativement défavorable sur le plan socio-économique, et donc ça a permis de renforcer cette structure en termes de matériel, équipement, et surtout de lutte contre l'exclusion de toute cette zone. Et nous sommes fiers aussi de ce projet de la PMI Zuhur. Merci encore une fois pour ce don. دكتور زيتون خديجة رئيس الدائرة الصحية بالوردية. نحن كما تونس الكل دونك خدمنا في فترة الكورونا، في الفترة هذيك الكوفيد 19 اللي عملنا ان سيركوي اللي كان فريمون تنقصنا ساعة الكورديناسيون. الحقيقة ما جينا حتى حد، اون ترافايي سول، عملنا ان سيركوي وحدنا، جبدنا كما نقولوا الكتب وحطينا هذايا les moyens de protection اللي برشا نقصتنا. on a reçu que des masques chirurgicaux. les masques جاتنا une boîte من الاول، خدينا une boîte في شهر ومن بعد خدينا une boîte في الجمعة، وتوا الشهر هذا بالكل ما خدينا حتى une boîte، و on a reçu aucun masque FFP2. صعوبات كبيرة ياسر في البروتكسيون كونتر الكوفيد، الى درجه انه لي ميدسان ما عادش نحبوا نعديو فهمت ديريكتومون مع لي مالاد سوف ا ديستانس. سي بارفوا وصلنا معناها بعيد فهمت. اون ريفوز ديكزاميني لي مالاد خلاص فات دو ماتيريال دو بروتكسيون، با دو ماسك، با دو جيل، با دو غون في الديبي. بعد هكا كي جات لي زابور نتاع الماتيريال هذوما ولينا نجمو نعديو.
présente, docteur Darfous Rajé, je suis médecin généraliste في المستوصف. Donc durant la période on n'avait pas ما عندناش برشا مرضى جاو الناس الكل خافوا برشا donc on faisait يمكن 10 مرضى في النهار pas plus. كلهم كانوا لابسين الكمامات. au début on n'avait pas في وسط المستوصف les moyens de protection. نجيو احنا عملنا دابخي للوا اللي خرجت اللي زمنا نهار بعد نهار نخدموا انا والدكتور اللي معايا انا والدكتور معز. دونك فوالا ان جور سور دو نخدموا لو ديبي ديما عمل هو ينقص ومن بعد هكا اون فوا تحلت الحكايه رجعوا مي كوميم قعدوا برشا ناس حتى لتوا يجيو بلاش كمامات. دونك نوصيو ديما اللي ما يجيبش نرجعوه يمشي يجيب واللي ما يرجع لك من الغدوه ما كوميم قاعدين ننظموا في الدنيا هكا. Normalement, ça doit aller pour de Rabbi Hamdoullah. On n'a pas eu beaucoup de problèmes, on n'a pas eu de cas. On a eu 2 cas suspects à Kao, juste شافوهم في بعثناهم. أنا يرجعوا لديارهم ومن بعد احنا نتصلوا بهم باش يمشيو يعملوا لهم prélèvement sur place. ما يجيوش لهنا جملة. Voilà. لي سعاد سيرفيونت خالد بن الوليد. بون كيما الناس الكل خدمنا باللي عنا الدواء لي بافيت لي بلوز لي سور بلوز الماتريال كله ما عندناش احنا لي ماتريال ما عندناش احنا. جابت لنا مره جمعيه دي بافيت مش لك الكل هذوك الكل عطيناهم للمرضى. لي بافيت هذوكم الشورجيكال مش برشا موجودين راك تشوفوا اللي نخدموا بهذه في السخانه. Bienvenue comme association, comme Union européenne. Merci Zeda pour ce don et un geste, il est impressionnant pour nous. Nous sommes l'établissement de groupement santé de base de Ben Arous. Nous sommes le plus grand groupement de toute la Tunisie. Nous avons 50 centres avec 5 centres intermédiaires éparpillés sur tout le gouvernorat de Ben Arous. Et je remercie tous les médecins ou l'équipe professionnelle de santé de Ben Arous. C'est eux qui ont travaillé, qui ont fait face à ce Covid au niveau de la région, où ils ont réussi à cerner le Covid dans le gouvernorat. Pour une probable vague, on est en train de nous préparer. Tenir les distances. Porter le masque. Le masque il est très important, surtout pour les endroits qui sont fermés, les espaces clos. Donc, et surtout avoir le lavage des mains et le gel hydroalcoolique à disponibilité. Donc, surtout le virus il peut persister pendant des heures, voire des jours. Donc, sur des surfaces. Donc, il faut aller dans la prévention. إبراهيم الذوافلي مدير المستشفى الجامعي بن عروس. اللي ننتظروه احنا واللي نطلبوه كمعناها بروفيسيونيل دو سانتي هو انه التزام وانضباط المواطن وانخراطه في لي كوندويت دو بروتيكسيون. يلزم سلوك المواطن يحترم الشيء هذا. مع كل اسف احنا حتى في المستشفى نفسه نأكدوا على المواطنين وعملنا حملات تحسيسية وجبنا منظمات وجمعيات ومتطوعين. نأكد على التحسيس الميداني
راهو لي سبوت بيبليسيتير في التلفزه ولا في الراديو متفقين، مي انك انت كجمعيه ولا جو سي با كهياكل اللي مكلفه بالتكوين ولا انتوما كجمعيه، راهو كي نمشيو للي جراند سيرفاس ونمشيو للناس اللي تشتري في العلوش ونمشيو للسوق الاسبوعي ونمشيو ما نعرفش انا للقهاوي واللي جو سي با، راهو الخطر غادي. والله ساعة مرحبا بكم ويعطيكم الصحة. ان فيت الكوفيد راهي مشكلة على تونس الكل، واحنا بارتيكوليرمون زاد بن عروس تبارك الله معناها الناس الكل خدمت، بيرسونيل الكل خدم. والله ان شاء الله ننجزوها وان شاء الله نكونوا عملنا اللي علينا، ويعطيهم الصحة زاد الناس اللي عاونت. Le bureau قاعد حاضر وقلنا اللي dès qu'il y a une nouvelle vague c'est toujours معناتها les gens sont rodés. d'ailleurs كان لاحظتوش تويكا حتى في لونتري توا عندنا كنا نخدموا بون توا انا نحيت البابات خاطر الحقيقه ابخي لا كونسلتاسيون عندنا لي دو زوفريير حاطينهم في الباب يبدا غرياج هذاك مسكر ما يدخل حتى ولو توا نحكم عليهم يدخلوا بالبابات. Ça, on n'est pas à l'abri d'une deuxième poussée et le circuit il est en place. Le circuit il est en place et dès qu'il y a نتبع كل يوم في الأوبسيرفاتوار في المينيستير l'évolution يجي ونحن بدنا نعمل لي غارد في البورت مع السيتيان وكل شيء. donc إذا كان فما une autre poussée le circuit هو حتى le personnel il a été éduqué, il est préparé. On est préparé, on est rodé.